بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تساں نا میزبان سید منتظر امام رضوی تساں نے اپنے پروگرام ست بسم اللہ نال ایک واری پھر حاضر خدمت ہے۔ میں امید کرنا کہ تساں سارے بڑے سکھی، بڑے راضی، بڑے تگڑے وسنے ہوسو اور انتظار کرنے ہوسو اپنے من پسند پروگرام ست بسم اللہ نا۔ کیوں نہ انتظار کرو جی، یہ پروگرام ہے ہی تساں نا اور تساں واسطے ہی اساں یہ پروگرام آننے آں۔ اس تو پہلے کہ اساں اس پروگرام نا باقاعدہ آغاز کریے، میں شکریہ ادا کرنا چاہنا K2 ٹی وی نی پوری ٹیم نا، پورے کیمرہ کریو نا۔ اساں نال موجود ہن کیمرے پر نعیم بھٹی صاحب، عدنان دانی اور DSNG انچارج ن عدیل صاحب، ٹرانسپورٹ انچارج ملک ملازم صاحب اور اس پروگرام نے پروڈیوسر اساں تے تساں ساریاں نی جان یاسر زمان صاحب، جڑے اس پروگرام کی بنا کے، سنوار کے تساں نے سامنے پیش کرنے ن اور تساں اپنے پوٹھوار کی تکنے ہو، اپنی ثقافت کی تکنے ہو، اپنی زبان کی سننے ہو اور پوری دنیا وچ پوٹھواری زبان کی پہنچانے نا سہرا میں سمجھنا کہ K2 ٹی وی نے CEO جناب کامران حامد راجہ اور کیوان راجہ صاحب نے سر گچھنا کہ جنہاں خصوصی توجہ دتی ہے اس انتہائی قدیم ترین زبان کی، کہ جس زبان نا دائرہ کار بہت وسیع ہے۔ میں چاہساں کہ پروگرام نے آغاز وچ انہاں سارے احباب واسطے تساں رج کے ایک واری تاڑیاں بجاؤ۔ اساں نے اس پروگرام وچ بہت سارے مزمان موجود نے۔ تساں پچھلے پروگرام وچ تکیا، کچھ بندیاں نال اساں گلاں کیتیاں، کچھ بندے جڑے نے موجود نے۔ بالخصوص شعری محفل واسطے حافظ امریز صاحب اور انہاں دے سارے سنگی ساتھی موجود ہیں، چوہدری ظفر صاحب موجود ہیں اور قمر محمود عبداللہ صاحب اساں نال، قیصر صاحب اساں نال، جنہاں نال اساں گل بات کرساں، ساجد جنجوعہ صاحب نا بہت شکریہ۔ اس تو بعد سردار سرفراز صاحب اساں نال، انہاں نا بہت شکریہ۔ ڈاکٹر عتیق فرہاد، نوید صاحب، ملک عمیر صاحب، ہارون صاحب اور بلو اساں نال، مظفر بلو صاحب موجود نے۔ اور اس سارے پروگرام نا جڑا اے سارا خوبصورت جیا گلدستہ، اس گلدستے نے سارے پھل اپنی اپنی جائی، اپنی اپنی خوشبو رکھنے۔ اساں گانا سنیا پچھلے پروگرام وچ عدنان رضا صاحب نا، اور تساں کی وی آکھیا سی کہ اساں انہاں کول پتہ کرساں کہ انہاں اے گانا کتھوں سکھیا، اے فن کتھوں سکھیا۔ انہاں نال وی گل بات ہوسی۔ قمر عبداللہ صاحب نال اساں آغاز کرساں کہ تساں جڑی کتاب صدارتی ایوارڈ جس کی ملیا اور اس کتاب کی پوری دنیا چ پذیرائی بھی ملنی ہے، اس کتاب کی لکھنے واسطے تساں کی کتھوں رہنمائی ملی یا لکھنے واسطے کتھوں تساں کی او شوق پیدا ہویا کہ تساں اتنا بڑا کم کیتا؟ جی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جی شاہ صاحب۔ لکھنے نا شوق تے بچپن ہی سا سی، اسے طرح مطالعے نا شوق بھی بچپن ہی سا۔ تے مطالعے وچ ماڑا قرآن و حدیث تے اولین ترجیح سی تصوف۔ تے سیرت کی میں الحمدللہ پڑھیا، کافی وسیع مطالعہ کیتا سیرت نا۔ تے غیر مسلم جڑے مستشرقین ہے، انہاں نا بھی میں سیرت جڑی انہاں لکھی ہے، آپ علیہ الصلوۃ والسلام نی زندگی نے بارے چ، اس کی بھی پڑھیا۔ تے ایک چیز کی محسوس کیتا کہ اساں کی جڑی ساڑی اساں نی بہت وسیع علاقے پر بولی گچھنی پوٹھواری، لکھاں لوگ اس کی بولنے، اس زبان کی، لیکن افسوس کہ اس نے چ پوٹھواری کوئی نہیں، سیرت کوئی نہیں، سیرت پر کم نہیں ہویا۔ تے اے ماڑی کہ بہت عرصے سوں خواہش سی کہ اس زبان وچ بھی سیرت نبی صلی اللہ علیہ وسلم پر کم ہوئے۔ تے دوسری ایسا کہ ایسی سیرت لکھاں کہ نوجوان نسل پڑھے تے اس کی آپ صلی اللہ علیہ وسلم نی حیاتی مبارک نے بارے چ پتہ چلے، اپنا اٹھنا بیٹھنا، سونا، کھانا پینا کیسا سی، اپنی زندگی کس طرح گزری۔ تے اے میرا مشن سی۔ تے باقی جڑی اگلی گل ہے، ایوارڈ وغیرہ نی یا اس تو پہلے کوئی ادبی تنظیماں بھی اس نے پر الحمدللہ مکی ایوارڈ دتے، پنڈی گجر خان نیاں، لیکن جڑا 12 ربیع الاول شریف نے سلسلے وچ پروگرام ہویا، اس نے وچ گورنمنٹ پاکستان نی طرفوں مکی ایوارڈ ملیا۔ اس نے چ علاقائی زباناں وچوں اللہ پاک نے کرم نال پوٹھواری کی سیرت کی پہلی پوزیشن ملی۔ اور ناظرین، جس طرح انہاں ہوراں ایوارڈاں نی گل کیتی ہے، تے انہاں نیاں ہور کتاباں وی بہوں ساریاں۔ جلوہ عشق جس نے چار ایڈیشن چھپ چکے ہن، سانجھاں وچ تریڑاں پوٹھواری افسانے ہن، دہشت گرد اردو ناول ہے، بھاٹا تاریخ کے آئینے میں انہاں نی ایک تصنیف ہے، پوٹھوہار میں فن شعر خوانی اور خلقت نے سردار، انہاں نیاں اے چھ کتاباں۔ قمر محمود عبداللہ صاحب، اللہ تعالیٰ تساں کی خوش رکھے، خیری رکھے۔ بہت شکریہ۔ اور تساں کی زور قلم مزید اللہ تعالیٰ عطا کرے۔ میں ناظرین پروگرام نے شروع وچ تساں کی دسیا سی کہ عرفان فانی جنہاں بڑا اہم کردار ادا کیتا اس سارے پروگرام نے ارینجمنٹ وچ، اور بڑے اچھے او اینکر، بڑے اچھے رپورٹر اساں نے پروگرام وچ موجود ہن۔ میں چاہساں کہ آغاز پروگرام وچ اپنے خیالات نا اظہار کرن، اور اس تو بعد اساں مائک کھڑساں عدنان رضا صاحب در، اور پھر انہاں کول گانا وی سنساں۔ سب سے پہلے شاہ جی تساں نا شکریہ، اور بالخصوص کے2 ٹی وی نا شکریہ جنہاں اتنا اچھا اے پروگرام آرگنائز کرایا، کیونکہ جس ٹائم اساں ایہہ جے پروگرام وچ بہنے اور بالخصوص جڑے سوہنے سوہنے چہرے ساڑے پوٹھوار نیاں گلاں کرنے اور شعر خوانی یا گھوڑا ڈانس اساں جس طرح تکنے آں، ساڑے جے نوجوان بڑی خوشی ہونی۔ اساں وی کوشش کرساں کہ اس پروگرام کی اس طرح جڑا شوق ہے اساں وی اے پالیے، کیونکہ اساں نا خطہ پوٹھوار نا ایک بہت ہی اچھا گھوڑا ڈانس ہوئی گیا، محفل شعر خوانی ہوئی گئی، یا کہ کوئی ہور طرح نے اس طرح نے پروگرام وچ اساں وی کوشش کرساں تساں نے ساتھ نا ساتھ دیساں، اور بڑی خوشی ہونی ست بسم اللہ پروگرام تکی۔ اور شاہ جی تساں بہت بہت شکریہ، ایک واری پھر بہت بہت شکریہ۔ بڑی مہربانی۔ اور ناظرین، میں چاہساں کہ انہاں شعر خوانی نا ذکر کیتا، تو میں انہاں ساریاں شعر خوانی نی اس جڑی محفل وچ جڑے سارے لوگ جنہاں نا بڑا خوبصورت کردار ہوسی اور تساں سامنے شعر وی پیش کرسن، میں انہاں نے نام وی گھناں، پھر تساں نیاں تاڑیاں وی انہاں نام پر ہون۔ اساں نال موجود ہن جی حافظ امریز صاحب شعر خوان، محمد عاشق صاحب وی شعر خوان، قاسم پرویز، ستار نواز، انعام بھٹی، گھڑا نواز، علی دانش، ڈھولک نواز، رب نواز، ستار نواز، جڑے شاگرد نے صابر قریشی صاحب نے، جنہاں نا پچھلے سال انتقال ہویا، اور چوہدری صغیر صاحب شعر خوان سن ککھڑی نے، بہت خوبصورت شخصیت سن۔ انہاں دوواں موٹر سائیکل پر ایکسیڈنٹ ہو گیا اور اللہ تعالیٰ کی او پیارے ہو گئے۔ اساں نال اے بڑا خوبصورت بچہ محمد آدم، اے وی موجود ہے۔ اس نے کول وی اساں سنساں کچھ، کیونکہ بڑا سریلا بچہ۔ اور ادھر معیز بیٹھا اپنے نانے نی جھولی وچ، اے میزبانی پیا کرنا پروگرام نی۔ ادھر پتر تکسی تے تصویر کیمرے چ ایسی۔ اور اے وی بچہ موجود ہے، چوہدری شمس صاحب وی اساں نال موجود ہن، اور بڑی خوبصورت اور رعبدار شخصیت جناب جہانگیر اعوان صاحب اساں نال موجود ہن۔ بہت شکریہ جی تساں نا۔ اور قریشی غالب صاحب پروگرام وچ شامل ہوئے، راجہ ندیم صاحب پروگرام وچ شامل ہوئے، انہاں نے ساریاں نا بہت شکریہ، انہاں نال وی گل بات کرساں۔ اس تو پہلے کہ اساں اس دھرتی نے ایک ہور بڑے ہونہار لکھاری ن، جناب قیصر لال جنجوعہ صاحب، انہاں نال گل بات کریے۔ اساں عدنان رضا صاحب نا گانا وی سنساں۔ خوبصورت شخصیت ہے تساں نی اور خوبصورت آواز اللہ تعالیٰ دتی ہے۔ تے ماڑے کی اے دسو، اے چونترے نا چوہدری تساں گایا، اس تو پہلے وی تساں نے گانے بڑے، انہاں کی مقبولیت ملی ہے، لیکن چونترے نے چوہدری پوری دنیا وچ اس پذیرائی حاصل کیتی۔ اے گانے نا شوق کتھوں پیدا ہویا؟ اے کس طرح تساں کی اے خیال آیا؟ ذرا سننے آلیاں کی، تکنے آلیاں کی دسو۔ جی جی، السلام علیکم شاہ جی، بہت شکریہ تسی انوائٹ کیتا مینوں اپنے پروگرام وچ، اور میں تہاڈے پروگرام دا شروع تو بڑا اچھا فالوور رہیا۔ تے سنگنگ دا آغاز میں سکول لائف تو کیتا، اس تو بعد کالج لائف اوہی ہے کہ گھر چ کوئی وی میوزک نال کوئی کسی نوں شوق نہیں سی۔ تے اس تو بعد پھر کالج لائف تو بعد میں اپنا پہلا جڑا پروفیشنلی کم سٹارٹ کیتا، او پی ٹی وی تو سٹارٹ کیتا، پاکستان ٹیلی ویژن تو۔ اور پہلے گانے تے میری پی ٹی وی نیشنل ایوارڈ وچ نامینیشن ہوئی سی، ایز اے بیسٹ سنگر، اسلام آباد سینٹر تو۔ میرے نال شفقت امانت علی صاحب سن، باقی اچھے اچھے سنگر سن۔ تے اس تو بعد پھر کچھ سولو گانے بھی کیتے اور ٹی وی دے پروجیکٹس بھی جا رہے۔ تے اسی کٹھے بیٹھے ساں تے اسی طرح ذکر ہو رہے سی کہ یار، اسی پٹھوار نال ساڈا تعلق ہے تے کچھ ایسا کیتا جائے جیڑا اپنے علاقے نوں ریپریزنٹ کرے۔ تے جس طرح چونترے دا تسی ذکر کیتا تے چونترے دا ایک بڑا نیگیٹو امپریشن سی۔ تے ایز اے سنگر میں اے اپنی ذمہ داری سمجھی کہ یار ایک سافٹ امیج اپنے علاقے دا، میرا تعلق چونترے دے گراں پڑیال نال ہے۔ تے او سارے دوست اسے تے بیٹھے، او کہہ رہے یار اپنے علاقے واسطے کچھ بناؤ۔ تے اسی طرح کاسٹ میری چوہدری سی تے میں کہ چلو بنا لیندے آں گانا۔ تے او بنایا تے بس ساریاں نوں پسند آ گیا اور پذیرائی ملی۔ اس نے وچ جیڑے انجم حبیبی صاحب، انجم حبیبی، جنہاں چوہدری دا بہت بڑا کریکٹر کیتا۔ بہت بڑا ناں اساں نے پوٹھوار نا انجم حبیبی صاحب۔ انجم حبیبی صاحب کے اساں ٹریبیوٹ انہاں واسطے بہت ساری تالیاں، انہاں دی شرکت تو بغیر تے میرے خیال اے گانا کمپلیٹ نہیں ہو سکدا۔ تے ہن اساں کہ اساں پہلے پروگرام وچ تے چونترے نا چوہدری سنیا، تے اس پروگرام واسطے کیونکہ تہاڈے جیڑا پروگرام ہے اس دا فارمیٹ پنجابی ہے، تے میں پنجابی سانگ کراں گا۔ بیسیکلی الطاف حیدر صاحب لکھیا سی اور انہیں کمپوز کیتا سی۔ پاکستان دے بڑے اچھے کمپوزر اور وائلنسٹ ہن، او فوت ہو گئے تے میں انہاں نوں ڈیڈیکیٹ کراں گا یہ گانا۔ آؤ جی۔ جی، حاضر ہاں تساں نی خدمت جی، پروگرام پہ تساں تکنے ہو ست بسم اللہ، اپنے میزبان سید منتظر امام نال۔ K2 ٹی وی نا اے پروگرام ہے اور بریک سوں بعد ایک وار پھر تساں نی خدمت وچ حاضر ہاں۔ بہت سارے بندے بیٹھے نے اساں نال، انہاں نال گلاں وی کرساں۔ شیر خان وی ساڑے نال نے، راجہ ہور وی بیٹھے نے، بڑا راجہ لیکن چپ ہے، بڑا راجہ پتہ نہیں کیوں چپ ہے، خیر تے ہے نا؟ سی لگا مرشد۔ کیا وجہ؟ سیالا پئی گیا نا۔ نہیں تے کوئی کشتے ششتے کوئی نہیں ہوئے، میں حکیماں نے پتے تے یہ تے وہ تے پنساریاں نے تے اے گلاں ہی چھڑیاں۔ او انہاں جدوں دتے کشتے ڈاکٹر نا، میدہ ہی خراب کیتا نے ماڑا۔ باقی کوئی اثر نہیں ہویا۔ تساں نہ کھایا کرو پھر انہاں نے کشتے۔ کوئی چنگا کشتا آکھو نے، تساں ہی کوئی سفارش کرو جی دین۔ اے ذرا گل بایا ہے نا جی، کیا بانے نے ڈاکٹر جی، اے کیا پہ بانے نے؟ اے کشتا جیڑا ہے، پچھلی عمر وچ گھنے پے۔ اچھا۔ ہاں، او ٹائم نکل گیا نے۔ ٹائم نکلی گیا نے۔ ہن کتھوں ہضم ہوے؟ تے دوا ہی بندہ چاہیدا نا بندے کی۔ جے کشتا نے کاری نے دینے تے بندہ دوا ہی چاہیدا نا، مطلب اوہ لئی جائے۔ دوائی بھی کشتے ہی ہے نا۔ جی، راجہ نوید صاحب اساں نال ناظرین موجود نے، کلچرل اساں نے رپورٹر نے اور بڑا اچھا انہاں نا تجزیہ ہونا۔ اج اساں بیٹھے ہاں جی موہڑہ مندو، داخلی مندرہ، تحصیل گجر خان، ضلع راولپنڈی، ٹھیک ہے، اور ڈیرہ ہے ساجد محمود جنجوعہ صاحب نا۔ اہتمام کیتا سردار سرفراز صاحب، عرفان فانی اور انہاں نے دیگر ساتھیاں۔ تے کیا محسوس پہ کرنے ہو، کیا آکھسو؟ محمد آدم کے ادھر، ادھر آؤ پتر۔ جی، بسم اللہ الرحمن الرحیم جی، بہت شکریہ جی۔ حسب روایت تساں جناب اج اساں ٹوکاں ٹوکاں پھرنے آں پے اور پارٹے نال جس طرح گل کیتی ساجد جنجوعہ صاحب میرے بڑے بھائی ہے، ڈاکٹر الیاس صاحب، 30، 35 سال پرانا تعلق آ بھتیجے انہاں نے، اس کرے نال ساڑا ایک خاص جناب قربت ہی۔ تے تاریخ نے حوالے نال گل اے کہ اگر تساں، اتھے قمر محمود صاحب وی بیٹھے اور جناب جس طرح کہ اساں نے پڑوسی ملک کی بڑا دعویٰ ہویا، چکوال کٹاس وچ اگر تساں او مندر جناب جیڑی شیو نی بیوی نا اتھرو آ، ٹھیک ہے، تے اے جیڑا تساں نا مندرہ روٹ آ کشمیر نا، ٹھیک ہے، اگر تساں ہر چپے پچھو نا تے اے 5000 سال جیڑا تساں نا چکوال سو کشمیر نے سڑک ہی نا، او اس موہڑہ مندو اور پاٹا اور اس نے درمیان سو گزرنی۔ اور تاریخی اگر شاید قمر صاحب اپنی کتاب وچ ضرور ذکر کیتا ہوسی، تے ساڑے جیڑے گکھڑ رولر ہے، او تے خود بار بار آکھی چکے کہ اساں ایرانی ہاں۔ صحیح۔ ٹھیک ہے۔ تے پھر اساں راجے تے کلیئر ہوئی گئے نا جی۔ اساں کول جیڑی او کلیئر ہوئی گئے، انہاں اپنا آئیڈینٹیفائی کری چھوڑیا کہ اساں ایران تو آئے ہاں۔ تے 5000 سال نال انہاں نال کوئی تعلق نہیں نا۔ تے اگر پچھلی تاریخ ہی گچھو تے اے راجپوتاں نا روٹ آ، اور دو اہم ترین اس نے وی جناب تساں نے، ایک جیڑے سب تو بڑی جیڑی عبادت گاہ ہی پرانی، او تساں نی جناب جیڑی بدھا نی، تساں ساگری کول ہی، ٹھیک ہے۔ ایک رستہ جا رہیا جیڑا، اے جیڑے بعد مغل روٹ ہے، اے بہت لیٹ ہے۔ لیکن اگر تساں سفر کیتا ہوا گڈی پر چکوال مندرہ روڈ، تے تساں کی نظر آسی، تے ہر توسیع وچ بہت زیادہ بوڑیاں تباہ کیتیاں گئیاں، تلاء تباہ کیتے گئے، دیوی، داتا، کونتریلا، پاٹا اور چوک پلوڑی اور کوٹا نے جتنے روٹ اگے تساں نے دبیرنی، انہاں پر مندر وی سے، ٹھیک ہے۔ تو اس تو پچھے جناب اگر تساں تکو بوڑی نے درخت اج اس نے باقیات ضرور باقی ہیں۔ تاریخ حتمی طور پر مٹائی نہیں جا سکنی، وہ اپنے شواہد ضرور چھوڑنی۔ بہت ساریاں تاڑیاں جی راجے ہوراں واسطے، اور ہر پروگرام وچ بڑا انہاں نا خوبصورت تجزیہ ہونا۔ اساں قیصر بھائی کولوں وی کچھ سنساں۔ ادھر مائک دیو نا ذرا تساں۔ اے بیٹھا جی ساڑے نال محمد آدم، اور محمد آدم اے بڑا ٹیلنٹڈ بچہ جی، اور اپنے کلچر نال اس کی پیار ہے۔ He is British، لیکن تساں تکو کہ پوٹھواری اے بولنا وی ہے، پوٹھواری چ شعر وی پڑھنا، اور چوہدری ظفر صاحب نے اے انہاں نا دوہترا، ٹھیک ہے۔ تے اے اج دو نانے آئے ہن، دوہتریاں سمیت، اک سردار اور تے اک چوہدری اور۔ سناؤ جی کچھ۔ شیر رملیے چلی چلیے، چلی چلیے، اتھے گیل اچ شیر گمیے، چڑھ کے جاوالا امجاد علیے۔ واہ جی، تاجدار حرم۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد، زندہ باد، لبیک، لبیک، یا رسول اللہ۔ دیکھو، دیکھو، کون آیا، محمد عربی کی بین آیا، بین آیا، دین آیا، محمد عربی کی بین آیا۔ واہ جی واہ، شاباش، شاباش جی۔ جی قیصر بھائی، اپنی کتاب جیہڑی تساں نی زیر طباعت ہے، اس نے حوالے نال گل کرو، او کیسنی کتاب ہے، اس نے چ کیا تساں پہ کم کرنے ہو؟ جی شاہ صاحب، سب توں پہلے تے میں تساں کی اتنا خوبصورت پنڈال سجانے پر مبارکباد پیش کرساں۔ شاہ صاحب، جیہڑی مہاڑی کتاب ہی ہے، او فنون و ادب اس نا ناں ہے، سب توں پہلے میں اناؤنس کرنا چاہنا۔ جی، جی، جی۔ فنون و ادب اور گجر خان کے اساتذہ۔ ایہہ کتاب گجر خان نے اساتذہ پر لکھی گئی اور اس وچ گجر خان نے تقریباً 60 توں زیادہ ٹیچراں نے تذکرے موجود ہے۔ ٹھیک ہے۔ اور گجر خان تساں کی پتہ کہ اک مردم خیز اور جانان قسم نا خطہ آ۔ ایہہ او خطہ آ کہ جس بہادر سپوتاں کی جنم دتا۔ واہ واہ۔ ہمت، حوصلہ اور عزم جیہڑا آ، اس خطے نے لوکاں نی گھٹی وچ شامل آ۔ تے جتھے تک اس نی تاریخ ہی آ، او کئی سو سال پرانی ہے۔ تے اس خطے وچ بہت سارا کم ہونا پیا ادب نے حوالے نال، غزل، نظم، نثر۔ تے ہن پچھلے دیہاڑے جیہڑی اک بنتی لائبریری بنتی، آل عمران لائبریری، او وی اسے نے اک تسلسل آ کہ جتھے ادیب شاعراں کی اک بہنے نا اک موقع ملسی، اک پلیٹ فارم پیا ملنا، اور پوٹھواری نی جیہڑی زبان ہی ہے، اے وی دور دور تک ہن سنائی دینی پئی۔ کیا بات ہے جی، بہت ساریاں تاڑیاں جی۔ اور اے راجہ، ناں تہاڑا وچ تھیا، اساتذہ نا ذکر ہویا۔ جی جی، ماڑا ناں تھیا ٹائٹل اپر۔ ٹائٹل اپر ہے؟ جی جی، ماڑا ناں ٹائٹل اپر ہے۔ کیہڑے حوالے نال ہے ناں تہاڑا؟ میں بنڈنیاں ساریاں کتاباں۔ اچھا، کتاباں بنڈنے ذمہ تساں؟ جی جی، ماڑا۔ اچھا، کتنا کمیشن رکھیا اک کتابے توں؟ او انہاں آکھیا مفت بنڈی اچھو، میں کوئی نہیں، تھوڑے تھوڑے گھننا پیا۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، اپنا خرچہ کڈ گھنسن، تساں اے گھبرایا ہے نا، ٹھیک ہے۔ اچھا۔ تے جی مزید میں اس نے بارے چ اگے دسنا چاہنا کہ اے جیہڑی کتاب ہی ہے گجر خان نے اساتذہ پر اک پہلا کم آ۔ اس توں پہلے گجر خان نے اساتذہ پر کم ہونا باقی سا۔ تے اے او کم آ کہ جس نے آسطے میکی کافی بندیاں نی طرفوں گائیڈنس وی ملنی رہی، جس وچ قمر عبداللہ صاحب نا نام میں گھننا اپنے آسطے باعث فخر سمجھنا آں۔ اک ہور ناں وی آ اتھے، شکور احسن۔ اگر انہاں ماڑی رہنمائی نہ فرمائی ہونی، شاید اے کتاب منظر عام اپر نہ آئی سکے رہے۔ تے اس وچ ہور جنہاں بندیاں سوں انسپائریشن سی، او اختر امام رضوی صاحب سے، چونکہ او وی اک استاد سے اور انہاں نا تقریباً 6 سالہ پیریڈ آ جاتلی ہائی سکول وچ۔ براڈکاسٹر تے لوک انہاں کی جاننے سے، لیکن ایز اے ٹیچر انہاں کی بہوں گھٹ لوک جاننے سے۔ انہاں نے تذکرے وے اور قیام پاکستان سوں پہلیاں کچھ شخصیات ہیاں، انہاں نا وی انہاں وچ ذکر آ۔ اور او شخصیات، گمنام شخصیات کہ جنہاں نے بارے چ بہوں گھٹ لوک جاننے سے یا جنہاں نا کوئی کم کتابی شکل وچ نہیں آئی سکیا، یہ تو اس کم کی میں کوشش کیتی کہ پہلی تے کوئی مسئلہ اس وچ کچھ درپیش مسائل درپیش وی سے کہ او لوک انہاں نے جتنے حوالے سے او محفوظ نہیں سے۔ سینہ بسینہ حوالے او جمع کیتے میں، انہاں کی کتابی شکل وچ اک تذکرے انہاں ناں نال انہاں کی میں محفوظ کیتا۔ اور یقیناً اے کتاب خطہ پوٹھوار نی جس لوکاں کی پسند کیتی جاسی اور اک پہلی ایسی کتاب ہوسی جیہڑی تحقیق و تدوین نے حوالے نال اے شائع ہوسی۔ بہت ساریاں تاڑیاں جی، قیصر صاحب واسطے بہت ساریاں تاڑیاں۔ تے جہانگیر اعوان صاحب اساں نال بیٹھے نے تے راجہ بالکل تہاڑے ناپے نے۔ ٹھیک ہے۔ نہیں، نہیں، راج صاحب بہت چھوٹے ہیں۔ قد کاٹھ ہے۔ انہاں نا قد بڑا، ڈھڈ بہوں نکا نے۔ وزن ہی بہت تھوڑا، صرف ماڑا تے 135 کلو وزن ہے۔ گل تساں نیاں مچھاں بہوں بڑیاں ہیاں۔ تے جہانگیر بھائی، تساں بہت مہربانی، بہت شکریہ پروگرام وچ آئے اور شاہ جی، تہاڈی بڑی مہربانی ہے، تساں تکو رونقاں لائیاں ساڑے اچھی گراں۔ تے جنجوعہ صاحب نی، سردار صاحب نی مہربانی ہے، جنہاں رونقاں اساں بخشیاں، رونق لگی تکو۔ سارے مہمان بیٹھے، گپاں پیاں ہونیاں، لکائی گلاں پیاں ہونیاں، کتاباں تے بحث پئی ہونی۔ بڑے ساڑے جتنے مہمان آئے، ساریاں نا شکریہ ادا کرنے آں۔ خان برادری تکو نا جی، ساڑے کتنے اج ٹائم دتا نے اساں کی اج۔ جی، پورے پروگرام وچ شامل رہے جی، اساں انہاں نا شکریہ ادا کرنے آں۔ بہت ہی کلیدی حصہ جی اساں نا، اور انہاں نی بہت شکریہ، بڑی مہربانی کہ بہت شکریہ شاہ جی تساں نا۔ تے اے راج صاحب، تساں کی کیسا لگا اتھے اج کے؟ مائک لگا نا؟ میں تہاڑے نال بانا، راجا تہاڑے کول میں پتہ کراں، تو آنا پہ پتہ۔ بڑی مرشد اج عزت دتی ہے، میں تاں کیا آکھیا کسے کی پہ بلانے ہو۔ میکی امید ہی نہیں سی کہ تساں میکی اس طرح آکھسو۔ بہت چنگا پروگرام ہے مرشد، تھوڑی ڈنگی ہے اتھے۔ اچھا۔ ہاں، تھوڑی تھوڑی دیر بعد میکی یہ خارش لینی، میں کھانا کونا پیا، آہستہ آہستہ یہ کری کنا۔ اے پٹھوار سوغات ہے نا جی۔ سوغات ہے نا، تہاڑا دل سی پہ ہن دھواں لان آ رہے۔ نہیں نہیں، دھواں نہ لان آ رہے، ہاں۔ کم از کم کوئی بندوبست کر سکنا، پر ڈنگی نہ لڑے۔ اچھا، نہ تے تہاڑے کی ڈنگی ہو نہیں رہیا ایک واری؟ نہیں نہیں، ڈنگی تو ہوئی رہیا، تائیں انہاں کول گیا ساں دوائی کنے تھی۔ انہاں یرکانہ نی چائی دتی، میں تاں ہی خراب ہوئی گیا۔ یرکانہ نہ، پچھلی واری او بڑا منہ خراب ہو گیا سی۔ او تے موجو کیتا سا نا۔ ہاں، تے انہاں جڑا علاج کیتا، او حال تک ٹھیک نہیں پیا ہونا۔ صحیح ہے۔ چلو، تساں ٹھیک ہو جاسو۔ اور جس طرح پروگرام وچ اساں دسیا کہ ساڑے کول شیر خان آئے۔ ہائے، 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 ہائے۔ اے شیر خان جڑے نے، عام ناظرین شیر خان نہیں، حافظ امریز صاحب کی اللہ تعالیٰ بڑیاں صلاحیتاں سوں نوازیا اور نابینا ن، لیکن انہاں کی تک ہے، اساں کی یہ پتہ لگنا کہ کسے اس طرح نی معذوری نے ہونے نے باوجود تساں کامیاب ہو سکنے اور بہت کامیاب ہو سکنے، جس نی مثال اساں کول موجود ہن، حافظ امریز صاحب اور انہاں نال عاشق صاحب بھی موجود ہن، پورا انہاں نا، پوری ٹیم ہے انہاں نی، او اساں نے سامنے شعر پیش کرسن۔ ایک نکی جی کننے آں جی بریک اور اس تو بعد دوبارہ حاضر ہونے ہیں۔ جی ناظرین، بریک سوں بعد تساں نی خدمت وچ حاضر تساں نا میزبان سید منتظر امام رضوی، پروگرام ست بسم اللہ۔ اور جس طرح میں پروگرام نے شروع چ آکھیا سی کہ شعری محفل نہ ہووے تے اساں نیاں محفلاں ادھوریاں رہنیاں۔ اور حافظ امریز صاحب اپنے ساتھیاں سمیت موجود نے، انہاں اپنا پورا اہتمام کر کے دا، اور اساں انہاں کولوں شعر وی سنساں، کچھ اساں نے کچھ مزمان انہاں کولوں وی گل بات کرساں۔ قیصر بھائی شاعر وی، انہاں نال گل کرساں، لیاقت صاحب بیٹھے ہن، انہاں نال گل کرساں۔ تے لیکن انہاں سوں پہلے حافظ ہوراں در میں مائک کھڑساں۔ حافظ جی، بہت شکریہ، بڑی مہربانی۔ می یاد ہے کہ بڑے شروع نے اساں نے سفر وچ تساں اساں نے پروگرام وچ آئے سو، تے اج کیسا لگنا پیا اتھے موجود ہو کے، اور کیا تساں نے تاثرات ہن؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام شاہ صاحب، میں بالخصوص K2 ٹی وی نا نہایت ہی شکر گزار ہاں، اور بالخصوص تساں نا کہ جنہاں اتنی خوبصورت محفل وچ اساں کی یاد کیتا۔ ماشاءاللہ بڑا مزہ آیا جی، پہلی دفعہ وی تساں نال پروگرام کیتا اور اج وی ماشاءاللہ سردار صاحب نے وی اپنے فن نا خوب اظہار کیتا، گھوڑے نے ڈانس، اور جتنے وی مہمان ساڑی بزم وچ تشریف فرما ہوئے، سارے نا شکریہ ادا کرنا آں۔ اللہ تعالیٰ شاہ صاحب تساں کی اور اساں کی اس طرح نے میلے سجانے نی توفیق عطا فرما۔ جی قیصر بھائی، تساں اپنی کتاب نے بارے دسیا، شاعری وی تساں کرنے ہو، کیا سناسو اج اساں کی؟ جڑی شروعات سی، او شاعری نال کیتی سی، لیکن بعد وچ طبیعت نثر والی طرف مبذول ہوئی گئی۔ کچھ اپنی کوئی شاعری سناؤ اج۔ جی، میں تساں کی کوشش کرساں کہ سب سوں پہلے میں تساں کی سناساں اپنا ایک حمدیہ کلام۔ جی۔ ٹیڑھی میڑھی الٹی سیدھی، ٹیڑھی میڑھی الٹی سیدھی قلم پکڑ کر اردو سیکھی، الف سے لکھ کر نام اللہ کا، رے سے رب کی رحمت دیکھی۔ واہ۔ قطرہ قطرہ بارش بن کر بنجر ذہن پہ رم جھم برسی، علم علم کا دے کر مجھ کو، عمل سے میری دنیا سنوری۔ واہ واہ۔ کرم ہے تیرا، کرم ہے مولا تیرا مجھ پر، کرم ہے مولا تیرا مجھ پر، علم کی دولت مجھ کو بخشی۔ کیا بات ہے جی، بہت اچھا۔ اور ظاہر اوجھل ایک ستارہ لگتا ہے۔ ہاں۔ ظاہر اوجھل ایک ستارہ لگتا ہے، کتنا دلکش ایک نظارہ لگتا ہے۔ رنگ برنگے پھول اور کلیاں دیکھوں تو، رنگ برنگے پھول اور کلیاں دیکھوں تو، ان میں شامل عکس تمہارا لگتا ہے۔ واہ واہ۔ میلے کپڑوں میں بھی اجلا اجلا سا، میلے کپڑوں میں بھی اجلا اجلا سا، اپنا سا محبوب ہمارا لگتا ہے۔ واہ، واہ، واہ۔ اور بیٹھ کے تنہا اکثر جب میں سوچوں تو، بیٹھ کے تنہا اکثر جب میں سوچوں تو، گزرا بچپن پیارا پیارا لگتا ہے۔ اور دشت کی تنہائی کا منظر دیکھوں تو، ہاں ہاں۔ دشت کی تنہائی کا منظر دیکھوں تو، اپنے ہی گھر جیسا سارا لگتا ہے۔ بہت اچھے جی۔ راجہ لیاقت صاحب اساں کول بیٹھے نے اور ایجوکیشنسٹ نے۔ تے راجہ صاحب، اس پروگرام وچ آئے ہو، بہت شکریہ، بڑی مہربانی۔ کیسا لگا تساں کی اس پروگرام وچ اچھنا؟ مرشد صاحب، بہت اچھا پروگرام لگا جی۔ اس پروگرام وچ بہت ساریاں گلاں ایسیاں جیہڑیاں می بہت زیادہ اچھیاں لگیاں۔ سب سوں پہلاں کہ کوڑا ڈانس جیہڑی ہوئی، دوستاں یاراں نی محبتاں آپس وچ ونڈنیاں جیہڑیاں میں تکیاں، چونکہ پوٹھوار نال میرا وی تعلق ہے، میں وی پوٹھواری ہاں، اور اکثر پوٹھوار نال ہی مطلب اٹیچ رہنا واں۔ پڑھیا لکھیا ضرور ہاں، وکیل وی ہاں، سب کچھ ہاں، لیکن میرا ہر ویلے ایہی ذہن رہنا کہ میں اس مٹی چ بیٹھا رہاں، جس طرح اس مٹی میکی جنم اتھوں دتا، میکی اس محبت اور اس چاہت نال اتھے آندا، اس طرح تے میں اس مٹی نال ہی جڑیا رہاں۔ تے ہر ویلے میری یہی کوشش ہونی۔ تعلیم ہونے نے باوجود بھی بہت سے دوست جاننے میکی، میں اتھے ہی مندرے ہی بیٹھا رہنا اور یہی کوشش ہونی کہ میں مندرا ہی رہاں، میں نہ اچا ہواں، بس مندرا ہی ٹھیک ہاں۔ اسی زیادہ عزت ہے، اسی زیادہ خوشی ہے۔ اور مندرے آلے میں زیادہ پسند کرنا اور میرے کافی دوست جاننے کہ میں زیادہ مندرے ہی رہنا، جبکہ من جھنگی میرا علاقہ ہے، راجہ میرے اپنے بھائی ہیں، لیکن ساریاں گلاں وچوں جیہڑی خاص گل ہے، وہ ہی ہے۔ سنو نا، تساں مندرے رہنے ہو، می نہیں پتا کیوں رہنے ہو، پر اے وی مندرے اے وی مندرے، اصلی اے مندرے رہنا ہے ہر ویلے۔ حقیقت ہی سارے مندرا مندرا نہیں ہے، اے بہت اچا ہے، اس نا اپنا ناں ویسے مندرا ہے، مندر تو ہے، لیکن ہے بہت اچا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ آپ کا بھی، تساں نا بھی بہت شکریہ جی۔ پروگرام وچ آئے ہو۔ ناظرین، پھر گل کرساں ویلے نی، ویلا جیہڑا او رکنا نہیں، تے ویلا پیا ختم ہونا۔ اساں کول حافظ امریز صاحب موجود ہن، جیہڑے شعر سناسن اور انہاں نی شعر خوانی تساں سنو اور می دیو اجازتاں۔ میں امید کرنا کہ تساں کی اساں نے پروگرام بڑا پسند آیا ہوسی۔ جتھے رہو، خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسنے رہو، وسنے رہو، اپنے پوٹھوار نال اسے طرح محبت کرنے رہو۔ زندگی رہی تے کسے اگلے پروگرام وچ پھر انشاءاللہ حاضر ہوساں۔ سوہنے اللہ نے حوالے، لیکن پیغام راجے نا سن کے نا۔ جی، بہت شکریہ شاہ جی۔ تساں سارے پے تکنے پروگرام، اساں اج موہڑہ مندو مندرا وچ پروگرام کیتا، جس طرح تساں سارے کی پتہ۔ تے اگر تساں سارے لوگ اے چاہنے ہو کہ تساں نے ایریا چ وی اے پروگرام ایہا جا سوہنا جا ہوئے، تے جیہڑا ٹیلیفون نمبر پیا اسنا، اس ٹیلیفون نمبر پر کال کرو، تکو اساں تساں کول کس طرح پہنچساں۔ ایہا جی شعر خوانی، ایہا جا جناب طنز و مزاح تساں کول کنی تے تساں نے علاقے وچ رونقاں بخشساں۔ سوہنے اللہ نے حوالے۔ آکھاں شہنشاہ خاک بسر ہویو گے، اور ایسی اول تے آخر سلطانی تیری۔ او مینوں لبھیا نہ اجے تک حرف کوئی وو جس دی کر سکاں ثنا خوانی وو تیری۔ او مجرم بے شک صدیق اعمال ہوئے کوئی نہیں۔ او جنت کتے نوں مل گئی وو مہربانی تیری۔ عالی جا مختصر جی حمد باری تعالیٰ تو بعد چند اک رباعیاں نعت سرور دو جہاں، ساڑے پیارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نی مدح دوستاں نے پیش نظر۔ واہ جی واہ۔ کیڑا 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 چن اج گنگا اتار آیا۔ کیڑا چن اج گنگا اتار آیا۔ جس نوں ویکھ کے چن شرما گیا اے۔ صبح صادق دے تارے تو جا صدقے۔ او جھاتی دید والی جیڑا پا گیا اے۔ صبح صادق دے تارے تو جاں صدقے، جھاتی دید والی جیڑا پا گیا اے۔